Salam alaikum. Bonjour mes chers élèves. Dans cette vidéo, je dois vous faire ou je dois vous expliquer la dernière cas, le déhybridisme avec gène lié, c'est-à-dire gène dépendant. On va faire dans ce cas l'exercice suivant. Voilà l'exercice. Voir bien l'exercice. On va faire cet exercice maintenant. On va schématiser l'exercice. Pour déterminer les locus de non pour les locus de trois gènes, moi je dirais deux gènes. Pour déterminer les locus de trois gènes sur un chromosome chez la drosophile, on propose les résultats de ces croisements. Les trois croisements entre deux gènes, seulement deux gènes. Croisement 1 entre des drosophiles aux yeux rouges et des ailes longues. Sauvage, avec des drosophiles aux yeux blancs et des ailes vestigiales. Entre des drosophiles aux yeux rouges et des ailes longues, les yeux, la couleur des hamra ou les ailes, les deux caractères sont des caractères sauvages, avec des drosophiles aux yeux blancs et des ailes vestigiales. Les caractères rouges sont la génération de F1 est composée de drosophiles sauvages. Sauvages, les deux caractères rouge et ailes longues. Donc, que peut-on déduire des résultats de ce croisement? Ou un croisement 2 se fait entre un mâle de phénotype muté, yani vestigial, yeux blancs et ailes vestigiales, muté, et une femelle de F1. Les résultats sont comme suit. Hein, les résultats. Que peut-on déduire de ces résultats? Calculer la distance entre ces résultats. Interpréter à l'aide de l'échiquier de croisement les résultats de deuxième croisement. Utiliser R ou R pour la couleur des yeux ou elle pour la taille des yeux. Nous avons la symbolisation des allèles. Bon, on a schématisé donc déjà la feuille d'allèles. Je vais vous montrer comment. Le premier croisement, donc les caractères sauvages en rouge ou long, les yeux rouges ou les ailes longues. En croisement, le parent 1 ou le parent 2. En croisement, blanc ou vestigial, les yeux blancs ou les ailes vestigiales. Je vais attendre le F1, attendre le sauvage. Sauvage, il y a rouge ou long. 100%. F1. Deuxième croisement, croisement la femelle, F1, elle a rouge ou long. F1, rouge ou long. Croix, un mâle qui l'igna, un mâle de phénotype muté. Phénotype muté ou elle yeux blancs et ailes vestigiales. Et donc, on dit mâle blanc, yeux blancs et ailes vestigiales. Bon, je n'aurai pas atteint le croisement. Je vais vous tous les résultats. Je vais vous montrer tous les résultats. Ça fait, on a d'abord le chast. Très le chast. Tmrin kamel. D'abord, on dose l'interprétation ou bien non, l'analyse des résultats ou là, comment la déduction. On a que peut-on déduire de ces résultats, il y a l'analyse ou la conclusion ou bien l'analyse ou la déduction. On a deux caractères, un juge, transmission de deux caractères, donc on est dans le cas de déhybridisme. Transmission de deux caractères, la couleur des yeux ou la taille des ailes, donc on est dans le cas de déhybridisme. F1, les individus de F1 se ressemblent et ressemblent à l'un des parents, donc on est F1 il est homogène, la première loi de Mendel il est vérifiée pour les deux caractères, donc
les parents sont de race pure. Deux, on a la dominance. On a air rouge domine sur blanc. Ou on a langue domine sur vestigial. Là, rouge ou langue. Homme les calcaires à Paris F1. Homme les darins F1. Donc rouge domine sur blanc. Ou langue domine sur vestigial. Homme attend on a des notations linéaires. Attend on a galic rouge que tu voulais ha. Il a qu'un dominant que tu voulais grand R. Ou blanc un que tu voulais petit R. Homme attend on a neuf le quart d'heure de travail. وهنا بما ان لونغ هي اللي سيكسبريم ايسي هي اللي كتظهر هنا اذا هنا غنديرو غون لون ال وهنا فيستيجيال غنديرو لها بتيت ال ها حنا درنا سميتو وبما ان غنديرو هنا ستان فينوتيب غدير ليه هكا فينوتيب ودير فاصله بيناتهم وهنا كذلك هذا الفينوتيب غدير ليه هنا روج روج ار روج لونغ الفينوتيب ديالو. اذا انا هذا الشيء درتو لكم غير في الوسخ وعندنا هنايا هذا سميتو هذا ثاني تنشوفوا نوصلوا ليه ونشوفوا اشنو اش من اشنو غنقولوا فيه. دابا حنا نهضروا على هذا فوالا انا هضرت لكم عليه بور سامبليفي انا هضرت عليه هنا هذاك الشيء كاع اللي قلت قلتو اللي قلت لكم دابا شرحت لكم دابا كتبته اناليز اي ديكسيون دي بروميير كوازمون اليا ترانسميسيون دو دو كاركتير لا كولور دي زيو اي لا لونغور دي زيل دونك il s'agit de déhybridisme. F1 est homogène, la première loi de Mendel est vérifiée, donc les parents sont de race pure. La dominance absolue ou complète pour les deux caractères. L'allèle responsable de la couleur rouge domine sur l'allèle responsable de la couleur blanc, qui est récessif. Andéroïden R domine sur petit R. L'allèle responsable de l'allèle de la taille longue est dominant. L'allèle responsable de la taille longue est dominant. Andéroïden grand L sur l'allèle responsable de la taille vestigiale. Andéroïden petit L qui est récessif. Donc, là, L domine sur petit L. Bon, l'analyse et déduction du deuxième croisement. On a un deuxième croisement. Bien sûr, la femelle mène F1 ou le mâle, il est phénotype mété. Ou phénotype mété, on a les B récessifs. Mété, phénotype mété, on a B récessif. On a blanc ou vestigial, on a B récessif. Je dis, c'est récessif ou c'est récessif. Donc, on a un mâle qui est B récessif, mais un femelle et une femelle de F1. Donc, c'est un test cross. Le test cross, c'est le résultat. Bon. عندنا لي ريزلتا لا شفتو هنا لي ريزلتا هذا دروزوفيل سوفاج ودروزوفيل ميتي هادو هما لي بارون وهادو روج اي الفيستيجيال وبلون اي لونغ هادو لي تيب ريكومبين اذا غادي نشوفو اناليز دي ديكسيون دي دوزيام كروازمون لو دوزيام كروازمون سو في انتر ان فيميل دو اف ان اي ان مال بي ريسيسيف سو كروازمون سابيل تيست كروس سو كروازمون ا دوني كوم ريزلتا لو بورسونتاج دي فينوتيب بارونتو type parentaux, on jumeau, on a 39,5, on a dit comme on m'a dit, 39,5, les sauvages, 39,5, on jumeau, on bouge, on a 79. 79%, et le pourcentage des phénotypes recombinés, les types, pourcentage des types recombinés, on a 10,5, on a 10,5, on s'y doit à 10,5, on a 21%. Donc, le pourcentage du type parenton est très supérieur au pourcentage de type recombiné. Il y a quand même 25-25-25 qui m'a donné les gènes indépendants. Donc la troisième loi de Mendel n'est pas vérifiée où les deux gènes sont liés. Donc les gènes sont liés incomplètement. La troisième loi de Mendel n'est pas vérifiée. احنا جاوبنا على السؤال الثاني تندوزو للسؤال الثالث شنو قال لنا في السؤال الثالث كالكيلي لا ديستانس اونتر سي دو جين باش نكالكيلي لا ديستانس اونتر سي دو جين فخصني نشوف لي تيب ريكومبيني عندي لي تيب ريكومبيني شحال عندي في البورسونتاج ديالهم لا ديستانس هي تساوي بورسونتاج دي تيب ريكومبيني اون سونتي مورغان بورسونتاج دي تيب ريكومبيني اون سونتي مورغان عندي 1% دو تيب ريكومبيني ايتيغال 1 سونتي مورغان دونك البورسونتاج دي تيب ريكومبيني قلنا هو 21% دونك لا ديستانس ايتيغال 21 سونتي مورغان شنو تنحيدو تنحيدو غير هاد البورسون و تنديروه بلاصتها سونتي مورغان لا ديستانس ايتيغال 21 سونتي مورغان الا بغيت ندير لا كارت فاكتوريال تندير لي دو جين
بويسكي سون لي انا كي قلت هنا لي اذا غندير لي دو جين هكايا و تنكتب هنا وسطهم تندير وسطهم 21 سنتي مورغان 21 سنتي مورغان بين لي دو جين وبيان سور خاصني ندير مقياس الى اخره ولكن حنا كنديرو بور سامبليفي تنديرو دابا ندير لكم في التالي بون ندوزو حنا ما عطاوهاش لينا ما غنديروهاش عطاونا لا ديستونس حنا خرجنا لا ديستونس كالكيل لا ديستونس اونتر سي دو جين يعني كالكيليتها انتربريتي على دو ليشيكي دو كروازمون لي ريزولتا دو دوزيام كروازمون انا غندير ريزولتا دو بروميير اي دو دوزيام كروازمون وقال لك غتستعملوا ار او ار pour la couleur des yeux ou L ou petite L pour la taille des ailes. Bon, غادي نمشي هنايا عندي لانتربريتاسيون كروموزوميك انا ديجا درتها pour simplifier ou باش نربحوا الوقت عندي لو بريمي كروازمون عندي R L كروا R petite L عندي هنايا لي جين سون ليي دونك غندير R على L وندير دو كروموزوم اللي هما دو كروموزوم ونخلي لي جين ليي هما واحد هنا واحد هنا واحد هنا واحد هنا اذا ار ال على ار ال غتعطيني ان سول تيب دو غاميت هنا بغي ندير هنا 100% هنا 100% اذا هنا عندي ار ال وهنا عندي ار ال عند لو ريسيسيف لو بي ريسيسيف بون كتعطيني في التالي علاش درت هنا ار ال وهنا ار تيت ال لان عندي دومينونس كومبليت هذا تي دوميني على هذا وهذا تي دوميني على هذا اذا غندير هنا وما نخالفهمش كما قلت لكم سابقا ار ها ار قبالتها و ال اللي هي لا طاي ها ال قبالتها دونك غندير هنايا ار ال على ار ال وهنا ار ال على ار ال عندي هنا ان سول تيب دو غاميت اللي هو ار ال وعندي ان سول تيب دو غاميت لهنا ار ال اذا غتعطيني هنا ار ال على ار ال هي الفينوتيب ار ال 100% هذه هي اف اه غناخد انا لو دوزيام كروازمون شنو قالوا لي انا رانا نهضروا لي على ندير لانتربريتاسيون كروموزوميك ديال لو دوزيام كروازمون ولكن دوزيام كروازمون خصني نكون انا حصلت على هادي داكشي علاش درت بريمير كروازمون انا خصني نكون عندي هادي اذا عندي ار ال غنكروازيها مع ار غنكروازيها مع ار بتيت ال يعني لو بيريسيسيف اللي هو مال لو بارون بيريسيسيف مال هذا ستان هذا الكروازمون هذا ستان تيست كروس بون عندي هنايا بما ان عندي ما عنديش غير جوج ديال هذاك باش ندير واحد جوج ما عنديش انا غير جوج انا لقيت اربعه ديال لي غاميت باش نلقى اربعه ديال لي غاميت ديفيرون لان في الريزلت لقيت عندي اربعه ديال لي غاميت ديفيرون اذا اربعه ديال لي انديفيدي ديفيرون دو تيب بارونتون ودو تيب ريكومبيني اذا باش يكون عندي دو تيب بارونتون ودو تيب ريكومبيني خصني ضروري ان كروسين اوفر فين غيكون هاد الكروسين اوفر بيان سور غيكون عند لا فيميل ما غيكونش عند لو مال ما غيكونش هنا عند لو مال المال عندها ان سول تيب دو غاميت غيكون عند لا فيميل ها هي لا فيميل غدير ار ال وغدير ار ال وغدير ار ال و ار ال اذا هنا فهاد البلاصه هذا كاين عندي ان كروسين اوفر بالضبط عند لا فيميل ديال لا دروزوفيل لو مال دو لا دروزوفيل دو لا دروزوفيل جامي ما عنده الكروسين اوفر اذا هنا هاد لي بورسونتاج ما غنديرش ان كار ان كار كيما درت في الاول لا غادي ندير دوك لي بورسونتاج عندي هنا ار ال هو تي بارونتال غندير ليه 39.5% وعندي هنايا 39.5% وعندي 10.5% وعندي 10.5% اذا هاد لي بورسونتاج هما اللي تنحط هنا 39.5 39.5 10.5 و 10.5 هادشي اللي حطيت هنا هو اللي غنحط هنا لان ما غنحطش ان كارانكار كيما درت بالنسبه للجين انديبوندون بون تندير من بعد الكروازمون ديالي ها هو الكروازمون ديالي اللي خصني ندير اني شيكي دو كروازمون ما بين هذا وهذا هنا عندي هنا 100% اذا هذا راه جاي هنا وهذا جاي من هنا هادو جينوتيب هذا فينوتيب هادو لي بارون وهنا هادو لي غاميت هادو راه لي غاميت انا نكتب هكا هاي لي غاميت هما هادو هنا لا فيكونداسيون فيكونداسيون لي شيكي دو كروازمون غيعطيني هنايا غندير ديال لا فيميل فوق ها هي غاميت فيميل فوق والغاميت مال ها هو عنده ديالو هو عنده غير هادي ار ال هنا راه بور 100% ولا 1
اذا غندير لي شيكي دو كروازمون ار ال، هادو ار ال نحطهم لتحت وهادو ما نحطهم الفوق، وهادو النيت اللي الفوق راه هما اللي غادي دومينيو ليا، يعني هذا غي بي ريسيسيف غيكونوا هادو هما اللي تي دومينيو. غندير ار ال ار ال ار ال ار ال، غيكونوا نفس لي فينوتيب اللي عندي هنا النيت. غنحطهم هنا، عندي ار ال مع ار تيت ال، هادو هما لي تيب بارونتون. عندي غنجمع لي بورسونتاج ديالهم تلقى هو 79%، وتنجمع البورسونتاج ديال البورسونتاج ديال لي تيب ركومبيني. عندي 10.5، هنا هذا 5 نو 10.5 ها هي، وعندي هنايا ار ال عندي 10.5 ها هي، نجمعهم بجوج يعطوني 21%. اذا تنلقى بان لي تيب بارونتون طري سيبيريور على لي تيب ركومبيني. دونك لي جين من هذا الشيء تنستنتج بان لي جين سون لي انكومبليتمون بريزونس دو لاش un complètement, car il y a présence, car il y a présence de crossing over chez la femelle de la drosophile. Ou هنا قلت لكم الا بغينا نديرو لا كارت فاكتوريال، عطاونا نديرو لا كارت فاكتوريال. انا كيما قلت لكم في الاول ما غنديرش لا كارت فاكتوريال بور لي 3 جين، غنديرها بور لي 2 جين لان ما كملتش التمرين. التمرين راه فيه ان 3 جين. عندي هنايا لا كولور دي زيو هو ار، لو جين الاول، لو جين الثاني لا طاي ديال لي زيل اللي هو ال و بتيت ال. اذا غندير هنا بيناتهم لا ديستانس بيناتهم ايتيغال 21 سنتيمورغان، ها هي 21 سنتيمورغان. بغيتو ديرو مثلا هنا تديرو كاع مثلا بغيتو ديرو الاخر مقياس، ديرو مقياس مثلا عندي هنا 10 20 لا 10 ها 20 10 10 20 وهاد شويه هنا نعتبروه مثلا واحد، هي 21. كديروا لها مفتاح شو كديروه. المهم هاد هذه هي لا كارت فاكتوريال. اذا تنديروا الكروموزوم هو هذا، وتنحطوا لي لوكيس هنا ار ال، وتنديروا لا ديستانس اونتر لي دو اونتر لي دو جين. تنديروا لو جين الاول ها هو ها لوكيس ها هو، ولي دو جين لو جين الاول ها هو. كتبوها كاع هنا جين ان وجين دو، ها لو جين الاول لا كولور دي زيو، لو جين الثاني لا طاي ديال لي زيل، وبيناتهم هاد لا ديستونس هي 21 سنتيمورغان. اذا هذه هي لا كارت فاكتوريال، ونكونوا سالينا التمرين راه ساهل. ونتمنى احبائي الطلبه تكونوا فهمتوا هاد التمرين ديال ديبريديزم كا دو جين لي. وكاين ان نوتر كا دابا نعطيها لكم من بعد.